بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کراں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ میں اڄ اہم دینی معاملات دے سلسلے چ رہنمائی دے واسطے اپݨے ایں وسیب دی، اپݨے علاقے دی ہک مشہور علمی شخصیت کولوں آیا ٻیٹھاں۔ مدرسہ جامعہ اقبال العلوم گلزاری صاحب دے مدرسے دے وچ، اے اوں مدرسے دے بانی ہن اور انہیں کنے پچھسوں کہ اتھاں کتنی ٻال پڑھدے پئے ہن، کݙاں کنوں اے مدرسہ قائم ہے۔ انہیں کوں استادیں دا وی استاد آکھیا ونڄ سڳدے۔ ماشاءاللہ، دین دے بارے انہیں دی بڑی ریسرچ ہے، ٻہوں علم رکھدن ایں معاملے اچ۔ دین ہک ایسا، مطلب، سبجیکٹ ہے کہ جیندے اتے عام آدمی رائے زنی نہ کرے تاں مناسب ہے، میں آہدے رہ وینداں۔ ایں واسطے اساں استادیں دے استاد علامہ حافظ محمد اقبال گلزاری صاحب کولوں آیوں، انہیں نال تھوڑی ڳالھ کروں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ صاحب، اے ݙسیسو تہاݙا مدرسہ ہے، کݙاں کنوں قائم ہے اتھاں؟ جی، ماشاءاللہ سئیں، اے مدرسہ 12/5/1976 کنے اے قائم ہے، جیندی سنگ بنیاد حضرت خواجہ پیر محمد اکرم رحمت اللہ علیہ، انہاں نے اپݨے دست مقدس دے نال فرمائی ہے۔ شاہ جمالی صاحب۔ شاہ جمالی صاحب، شاہ جمالی صاحب فرمائی ہے۔ ماشاءاللہ، اوں ویلے کنے اے اپݨے دینی خدمات سر انجام فرما رہے ہن۔ ماشاءاللہ سئیں، اے تقریباً نصف صدی کنوں اے دینی خدمات جیڑھے ہن شروع ہن۔ ماشاءاللہ۔ تے ٻہوں سارے اتھاں، مطلب، حفاظ تھئے ہوسن، پتہ نہیں کتنی کتنی نیکیاں دے۔ اے ݙسیسو سئیں، تہاݙا اے مدرسہ اپݨی مدد آپ دے تحت چلدے یا نہ کیا؟ اے مدرسہ جیڑھا ہے اپݨی مدد آپ چلدے اور نال عوامی تعاون، نال عوامی تعاون بطور فصل اور کچھ بموقع چرم قربانی اور باقی جزوی طور تے کوئی ہدیہ، کوئی صدقہ، اس طریقے دے نال چلݨا۔ مطلب وسیب دا وی حصہ ہے۔ ہاں، وسیب دا حصہ ایندے وچ کافی ہے، حد تک ہے۔ مدرسہ تہاݙا ایہو ہک ہے یا ٻئے وی؟ مدرسہ اے وی ہے اور ہک ݙوجھا مدرسہ اساں پڑانگ چوک دے اتے وی قائم کیتا ہویا ہے، او جیڑھی ایندے شاخ ہے تے ناں اوندا تعلیم الاسلام ہے۔ اور اس طرح ہک ٻی مسجد وی اساں قرب کوٹ جانو دے وچ تیار کیتی ہوئی ہے۔ اتھاں وی ٻچے مقامی اتھاں پڑھدن۔ ہک حافظ صاحب وی ترائے اور کݙہیں چار نمازاں پڑھائیندے۔ اور ہک مسجد وستی فوجا دے اندر وی ہے، قریباً ہک کالونی ہے، اوں کالونی دے اندر اوندے وی اساں ہک قیام کیتے جیندے وچ امام رکھیا ہویا ہے اور باقاعدہ باجماعت نماز پڑھݨ دا اہتمام کیتے اور تھوڑے ٻچے وی ہن، مقامی ٻال اوندے وچ تعلیم حاصل کریندن۔ ماشاءاللہ۔ اچھا، اے ݙسیسو حافظ صاحب کہ اساں مطلب آئے ہوں اتھاں انہاں دے مدرسے بارے معلومات گھدن سے، لیکن میں چاہساں کہ ایں موقع دا فائدہ اٹھاں، ݙو ترے سوال ہن میݙے ذہن دے وچ، کیونکہ اساں ہک معلم دے سامݨے ٻیٹھوں، کوشش کریساں کہ تہاݙی رہنمائی سہولت واسطے اوہے ڳالھیں پچھ گھناں۔ اچھا، اے ݙٹھا ویندے، علامہ صاحب، کہ ساݙے وسیب دے وچ خاص کر لوگ غریب ہن، مطلب متوسط طبقے دے لوگ ہن۔ جی، جی۔ ٻہوں سارے لوگ ایسے ݙیہدوں جنہیں بیچاریں دی روزی روٹی the issue ہوندا ہے۔ جیڑھے ویلے فوت تھیندن، مطلب مسنون ہے قرآن خوانی، ایصال ثواب انہیں واسطے، تے اے خرچے کریندن لوگ، استطاعت اگر نہ ہوئے، میرا خیال ہے، تساں کیا فرمیسو ایندے بارے؟ یا ایندے بارے وچ عرض ہے جناب، قل خوانی تے ہک عنوان ہے، جیندا شرع دے اندر اوندا ناں ہے ایصال ثواب۔ صحیح۔ ایصال ثواب جیڑھا ہے، اے ہک ایسا عمل ہے جیڑھا کہ احادیث دے حوالے نال یا فتاوی دے حوالے نال سرکار وی اپݨے ہک بیٹے واسطے عمل کیتے۔ تو لہذا ایصال ثواب دا جیڑھا ہے حضور دے عمل مطابق یا حضور دے اپݨے غلام کوں ایں حکم ݙیوݨ دے مطابق اساں ایں آکھ سڳدوں کہ عمل حسن ہے، عمل حسن مستحب ہے۔ جی۔ عمل حسن اور مستحب۔ اور جو لوگ قرضے چا کراہیں یا سود دا پیسہ چا کراہیں یا زمین ویچ کراہیں لوگیں دے طعن و تشنیع دی وجہ کنے کریندن، ایسا کرݨا درست نہیں۔ اے عمل حسن اور مستحب تک ہے، اینکوں اپݨے اتے فرض قرار ݙے کراہیں اپݨی طاقت دے خلاف کرݨا، اے درست نہیں۔ مطلب، نک نموز واسطے آپ کوں مقروض کر ݙیوݨ یا ایہو، او ٹھیک ہے۔ ہاں، یا یعنی اپݨے آپ کوں اتنا مجبور کر ݙیوݨا، اے عمل ٹھیک نہیں۔ اپݨے آپ کوں قرضائی کرݨا یا لوگیں دا ممنون کرݨا، ایں ٹھیک نہیں۔ اللہ تعالیٰ اساکوں خدا اور خدا دے رسول دے حکم دے مطابق عملی زندگی نصیب فرماوے۔ آمین۔ اچھا حافظ صاحب، ݙوجھا سوال اے ہے کہ مطلب لفظ شہید کوں ساݙے معاشرے وچ مذاق بݨا ݙتا ڳئے۔ ہݨ کوئی خودکشی کر ڳئے تاں آہدن اے ساݙا شہید ہے۔ میں تاں ایں لفظ دی وی بذات خود ہک حرمت ہے۔ تے تہاݙے نزدیک کیا خودکشی کرݨ والے کوں وی شہید آکھیا ونڄ سڳدے؟ اچھا جناب، اے جیڑھی خودکشی ہے، شریعت دے اندر خودکشی، جی، اینکوں موت حرام قرار ݙتا ڳئے۔ صحیح۔ لہذا جیڑھی موت حرام موت ہے، اونکوں درجہ شہادت دا اپݨے آپ کنے ݙیوݨا، اے خدا اور خدا رسول دے فرمان دے خلاف ہے۔ لہذا تصنع دے طور تے یا ورثاء کوں خوش کرݨ واسطے اللہ اونکوں درجہ شہادت عطا فرماوے، ایسا کلمہ جملہ اولاوݨ، اے لفظ شہید واسطے وی توہین ہے تے جیڑھا حکم خدا رسول دا ہے، اوندی وی خلاف ورزی ہے۔ اچھا، ٻی گزارش اے ہے جی کہ میں ݙٹھم تے تہوں پچھدا پیاں، مطلب جہالت ہے، میں سمجھدا کہ کلام پاک کوں لوگ چا کھڑدن، اللہ سئیاں اینکوں برباد کر، اینکوں ایں کر، اینکوں ایں، مطلب ذاتی طور تے الزام کہیں دے اتے لاوݨ شروع کر ݙیوݨے، بد دعائیں ݙیوݨیاں۔ میں تاں بذات خود سمجھدا قرآن پاک کوں اٹھاوݨ مناسب نہیں۔ اینکوں تساں ایں بارے کیا حکم ݙیسو؟ جناب، ایندے بارے وچ میں قرآن اور حدیث دی روشنی دے اندر عرض کرینداں کہ قرآن پاک اساݙے واسطے رحمت بݨ کے آئے، زحمت بݨ کے نہیں آیا۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، کہ قرآن پاک مومن واسطے رحمت ہے، اور اینکوں اٹھا کراہیں کہیں آدمی کوں بد دعا ݙیوݨی یا اونکوں پلوتے ݙیوݨے یا قرآن پاک دا واسطہ ݙے کراہیں اللہ اینکوں تباہ کر، برباد کر، اے سخت جرم ہے، سخت جرم ہے۔ قرآن پاک نے ایں بارے وچ تاکید کیتی، وَلَا تَجْعَلُوا اللَّهَ عُرْضَةً لِّأَيْمَانِكُمْ، تساں اے قسماں اور اے حداں قرآن پاک کوں ایندے واسطے ڈھال نہ بݨاؤ۔ لہذا اے کہیں کوں پٹ پلوت کرݨی، کہیں کوں برا بھلا آکھݨا یا کہیں دی برائی چاہݨی، اے اوں ڳالھ دے خلاف ہے جتھاں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، احسن الی من اساء، جیڑھا تیرے نال چنڳا نہیں ورتیا، توں اوندے نال اچھائی کر تے تاں توں چنڳا بندہ تھیسیں۔ تے لہذا کہیں کوں پٹ پلوت کرݨی، برا بھلا آکھݨا یا اوندی برائی منگݨی، اے ازروء شرع اور نبی سئیں دے اخلاق دے سخت خلاف ہے۔ اور ساݙے واسطے حکم ہے، صبر کرو، حوصلہ کرو، اپݨے معاملے کوں خدا تے خدا دے بارگاہ دے اندر سپرد کر ݙیو۔ اللہ ڄاݨے تے اللہ دا او بندہ ڄاݨے۔ اپݨے آپ دے اتے پٹ پلوت کر کراہیں وزن نہ اٹھاؤ۔ اچھا حافظ صاحب، مجموعی طور تے معاشرے دی ایں ویلے جیڑھی کیفیت ہے، اساں لوگ پریشان وی ہیسے، رزق دی وی کمی دا شکار ہوں۔ اکثر لوگ میݙے جیڑھے سبسکرائبر ہن، ݙیکھݨ والے ہن میݙے چینل کوں، او آہدن کہ اے سدھا سدھا دین کنے دوری جیڑھا ہے نا۔ تساں سمجھدو کہ واقعی اساں لوگ دین کنے دور ہوں، ہیں واسطے مطلب رزق دی کمی یا مصیبتیں دا شکار ہوں؟ جی، عرض ہے، اس دے بارے وچ اساں سرسری صورت وچ آسوں، چونکہ قرآن پاک وچ آئے، من أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ قرآن پاک دے اصولیں دے مطابق جب دنیا بے راہ روی دا شکار تھیندن، دین کنے یا قرآن دے فرامین کنے لوگ اعراض کرݨ لڳ ویندن، پھر اللہ سئیں فرمیندے، میں انہیں دی معیشت کوں تنگ کرینداں۔ معیشت پچھے ضرور جیڑھے ساݙا قرآن کنے یا حدیث کنے یا اصول شرع کنے روگردانی ہوندی ہے، اوندی نحوست تے ضرور آدمی تے پندی ہے۔ تے اس واسطے اساں ایں ڳالھ کوں آکھ سڳدوں کہ اساں دین کنے دور جو تھیندے پیوں، اس واسطے ساݙے معاملات دے اندر یا ساݙے کاروبار دے اندر یا کسی معاملے دے اندر نحوست یا بے برکتی ایں حکم دے مطابق ہو سڳدی ہے۔ جی۔ اچھا، تہاݙا وقت ٻہوں قیمتی ہے سئیں، میکوں بے شمار ڳالھیں ݙسݨ وے۔ آخر دے وچ اپݨے وسیب دے لوگاں کوں اپݨے مدرسے دے متعلق، اتھاں ٻالیں کوں بھیڄݨ چاہن یا مجموعی طور تے کوئی مثبت پیغام معاشرے کوں تساں اپݨا عطا کرو۔ جی، اساݙا جیڑھا ہے اس ویلے پوری عوام الناس واسطے، اگر اپݨے واسطے دنیا اور آخرت بہتر چاہندے کوئی آدمی، تے اوندے واسطے بہترین ہے۔ تعلیم بے حد ضروری ہے، تعلیم بے حد ضروری ہے، چونکہ بغیر تعلیم دے اے آدمی کوئی چیز نہیں۔ تے جتنا بندہ باقی تعلیم حاصل کریندے، اوندے واسطے سب توں پہلی چیز اے ہے کہ بندہ اپݨے ٻچیں کوں دین دی تعلیم اپݨے ذمے فرض سمجھ کریں کرے۔ جیویں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، طلب العلم فریضة علی کل مسلم، کہ دین دا علم حاصل کرݨا ہر آدمی دے واسطے فرض ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، أدبوا أولادكم على ثلاثة خصال، حضور فرمائے، اپݨے ٻچیں کوں ترائے قسم دی تربیت لازم سمجھ کے کرو۔ پہلی تربیت حب نبیکم، اپݨے نبی دی اپݨی اولاد وچ محبت دی تربیت کرو۔ اور ݙوجھے نمبر تے سرکار فرمایا، حب آل محمد، اور آل محمد یعنی حضور دی جیڑھی آل اولاد ہے، انہیں دے ادب اور احترام اور انہیں دی محبت ضروری ہے۔ اور اس دے بعد سرکار نے فرمایا، و تلاوت القرآن، اور اپݨے ٻچیں کوں قرآن پاک دی تعلیم ݙیو۔ لہذا جب اساں انہیں ترے چیزیں کوں اپنا گھنسوں، ابتدا دے وچ اپݨے ٻالیں کوں اساں اگر اپݨے تعلیم ݙیسوں، قرآن دی تعلیم ݙیسوں اور حضور دے فرامین دی تعلیم ݙیسوں، تو پھر اس دا نتیجہ اے نکلسی کہ ساݙا ٻچہ جیڑھا ہے، او کݙہیں بے راہ روی دا شکار نہیں ہو سڳدا۔ او اپݨے بزرگیں دا وی احترام کریسی، اپݨے والدین دا وی احترام کریسی، اور معاشرے دے اندر وی او جیڑھا ہوسی ہک انوکھا جوان ہوسی جیڑھا دین کنے معرفت رکھدا ہوسی۔ اس ویلے جو اساں ایں ڳالھ دا ہک بہت بڑے پریشانی چوں کہ ساݙی اولاد بے ادب ہے یا ساݙی اولاد آکھے نہیں منیندی، اس واسطے بے حد ضروری ہے کہ اپݨا علاقہ ہووے، وسیب ہووے یا کتھاں کی وسݨ والا ہووے، تو سب توں پہلے اپݨی اولاد کوں دینی تعلیم دے وچ ضرور حاضری کرے۔ اللہ تعالیٰ اساں سب دے واسطے عمل توفیق عطا فرمائے۔ میں تہاݙی موجودگی دا وی فائدہ چیساں، تساں کوئی میسج چھوٹا جیہاں ساݙے سبسکرائبر کوں ݙے چھوڑو، کوئی خیر دی ڳالھ، کوئی چنڳائی دی ڳالھ۔ ماشاءاللہ، اڄ ساݙے کولوں عظیم صحافی جناب ممتاز طارق خان صاحب موجود ہن اور نیکی دا پیغام ہے، اور سب کولوں وݙی نیکی اپݨی اولاد دی اچھی تربیت ہے۔ اپݨی اولاد دی اچھی تربیت اور انسان دی اچھی اولاد دی تربیت انسان واسطے صدقہ جاریہ ہے۔ جس طرح اساں باقی کمیں وچ اپݨے ٻچیں کوں کوشش پئے کریندے ہیں کہ انہاں دی تعلیم، انہاں دی تربیت دے نال اساں انہاں دی دینی تربیت کروں، اوندے نال اساں اپݨی اچھی تربیت کروں اور اپݨے ارد گرد معاشرے وچ اساں اچھی تربیت دی کوشش کروں اور انہاں واسطے رزق حلال دی جستجو کروں۔ اور سب کولوں وݙی ڳالھ جیڑھی قرآن وچ ہے، نہی عن المنکر، امر بالمعروف، کہ لوگیں کوں اساں نیکی دا حکم ݙیوں اور برائی کولوں انہاں کوں منع کروں۔ اوندے کولوں اچھا ایہ ہے کہ لوگیں کوں اساں اچھی ڳالھ دا حکم، نماز ہے، اوندے نال نال روزہ ہے۔ اللہ تعالیٰ نے اگر بندے کوں مال ݙتے تے صدقہ خیرات ہے۔ اور اسے طرح حقوق العباد، ایہ اکثر ساݙے معاشرے وچ اندر آ ویندے کہ فلانا بندہ میݙا حق کھا ڳئے، فلانا میݙا حق کھا ڳئے۔ حالانکہ بندے کوں یقین رکھݨا چاہیدا ہے، کوئی کہیں دا حق نہیں کھا سڳدا۔ جو کہیں دا اللہ نے نصیب بݨائے، او بندے کوں مل کر ہی رہݨے۔ اور حقوق العباد دی پاسداری ساݙے واسطے بہت ضروری ہے کہ اساں آپس وچ بھیݨیں بھرا، رشتہ دار، عزیز، ابا، اماں، گھر، باقی جتنا ہن، تمام حقوق العباد دا اساں خصوصی طور تے خیال رکھوں اور اللہ ساکوں ایندے تے عمل دی توفیق عطا فرماوے۔ اللہم آمین۔ جزاک اللہ سئیں، میݙے سارے ݙیکھݨ والے واسطے اور وطن وسیب واسطے دعا فرماؤ چا۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وبارک وسلم۔ الہ العالمین، ساݙے جناب ممتاز احمد خان طارق، جو ہک بہت نیک جستجو والے اچھے صحافی اور اچھا ماحول اپݨی وسیب وچ پیدا کرݨ والے ہک مجاہد آدمی ہن۔ اللہ انہیں دے واسطے اپݨی کاوش وچ، اپݨی محنت وچ انہیں کوں کامیابی عطا فرما اور سرخروئی عطا فرما۔ اور جس جذبے دے اندر اے ہن، اللہ مزید انہیں دے جذبے دے وچ برکتاں عطا فرما۔ دین دے حوالے نال وی، دنیا دے حوالے نال وی، اے اللہ، انہیں دے واسطے، انہاں دے برادران واسطے، انہاں دے عزیز و اقارب دے واسطے، بالخصوص اولاد واسطے اور پورے وسیب واسطے بہتری عطا فرما۔ اللہم آمین، آمین، آمین۔ بجاہ نبی آخر زمان، برحمتک یا ارحم الراحمین۔ آمین۔ لا الہ الا اللہ۔